گرینچ یونیورسٹی ءِ ٹیچر ءُ نودربراں وش نیوز ءِ ہیڈ آفس ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں وش نیوز ءِ جتائیں ڈیپارٹمنٹ چارتگ، آہاں وش نیوز ءِ بابت ءَ بریف کنگ بوتگ انت۔ تا مروچی گرینچ یونیورسٹی ءِ نودربر، اسٹوڈنٹس اور فیکلٹی ءَ چہ ریلیٹڈ ٹیچرز بھی اتکگاں۔ سیشن باز شر بوتا اور اے اسٹوڈنٹس جو ادا اتکگاں، جو آیوکیں روچانا جو انٹرنشپ جو ما ایم او you sign کتا گرینچ یونیورسٹی ءِ گونا، آئی ءِ یک شریں مارا فیڈ بیک اے اسٹوڈنٹس آناں بھی داتا۔ لٹریچر ءَ چہ ریلیٹڈ اور سوشل سائنسز ءَ چہ ریلیٹڈ، یا ہمائی توکا وتی اکیڈمک کوالیفیکیشن ءَ زیرگ ءَ آں اور یک شریں انٹریکشن بوتا۔ وش نیوز ءِ حوالہ ءَ چہ اشان ءَ یک بریف ما داتا، چیزے گپ اشان ءَ سوالات بوتگ، آیان جواب ہم اشان ما داتا اور ہوپ کنیں آیوکیں وہدا دسمبر ءَ جو مئے انٹرنشپ اسٹارٹ بیتیں، گڑا اسٹوڈنٹس جب کایاں گڑا بڈے چیز اے سکاں بلوچستان ءِ جو موجودہ صورتحال ایں، بلوچستان ءِ جو سیاسی صورتحال ایں، بلوچستان ءِ جو ایشوز آں، پرابلم آں، بایدے بہ سکاں۔ بلوچستان بھی ہم شانگیں، چو پاکستان شانگیں۔ چیزی روچ ءَ پیسر انچو کہ تو سرپد ئے ما گرینچ یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ ءَ، اودا ڈین، فیکلٹی اور ماس میڈیا ءِ ٹیچرز کہ استاں، آں گوں ملاقات کتگ ءَ، ما یک ایم او یوز ءِ سرا سائن کتگ ءَ کہ آنی اسٹوڈنٹس کہ استاں یا اودا پاس آؤٹ باں، ما آنی یک ادا انٹرنشپ ٹریننگ کنگ ءَ۔ تو مروچی ہمے اسٹوڈنٹس کہ استاں مختلفیں سوشل سائنسز ڈپارٹمنٹانی آ وش نیوز ءِ تر ءُ تاب کتا، تو آ ہم وش نیوز ءِ حوالہ، بلوچستان ءِ حوالہ، چونکہ وش نیوز ءِ فوکس یا ڈومین بلوچستان ءِ، تو بازیں چیزانی سرپدی داتا۔ تو آؤکیں وھداں انشاءاللہ آ وش نیوز ءَ کاہاں اور آ ادا جو استیں انٹرنشپ کناں، و آہانا مزید بازیں چیزے سرپدی رسی۔ اس حوالے سے فرسٹ آف آل میں ان کو ویلکم کہوں گا کہ وہ ہمارے جو ادارے وش نیوز میں انہوں نے یہاں پہ آج وزٹ کیا اور جو اسٹوڈنٹ ہیں ان کے ساتھ وہ لٹریچر ڈپارٹمنٹ کے بھی ہیں، ماس کمیونیکیشن کے بھی ہیں۔ وش نیوز جو ہے ان کا ایک ایز اے میڈیا انڈسٹری وہ انہوں نے آج وزٹ کیا۔ ٹیچر ہیں ان کے ساتھ بھی ہمارا جو ڈسکشن ہوا about Balochistan issues, about media industry, وہ بھی کافی زبردست رہا۔ لوٹاں کہ منا باز وشی بو کہ یونیورسٹی مردم جو اتکگاں وش ءَ وزٹ کنگ ءِ واسطہ، اور ادا اشانا ما مارننگ شو وزٹ کنیں تو اشانی مارننگ شو حوالے سے سوال بیتگا، اور جو امودا نیوز وانگ بھی ما آ جاگہ وزٹ کنیں تگا۔ مطلب اشا اے چیز باز وشی بو کہ اشا بلوچستان بابت باز جو استی انٹرسٹ زرتا کہ بلوچستان حوالے چہ اشا بازی جست کرتا مارا۔ و ما گوشاں کہ انچی وزٹ دیمترا بھی بی اور باقی بھی یونیورسٹیز مردم بیایاں وش ءَ وزٹ بکناں اور آیاں ما وش بابت سرپدی بدے، وتی ثقافت، دود و ربیدگ بابت سرپدی بدے۔ Sir, I'm the lecturer and coordinator in the Department of Humanities at Greenwich University, and today we are here at Wash News. The experience so far is really good. We are here for an educational visit. Along with me, I have literature and media students, those who are studying in digital media, those who are studying mass communication, media studies. We wanted to show them how the background team works, the media rooms and their functionality. But along with that, today we have learned so much about Baloch people and their culture, Balochi language and the problems that they face, the issues that they are into these days. There are so much stereotype and the preconceived ideas, the notions that we have here. So I'm super happy that my students are getting to know about actual Baloch culture, the actual ideology of Balochi people. So yeah, this is so good, such a good experience. And as the CEO of the company says, I've learned a new thing, کہ they are called Baloch. It's not the Balochi. Balochi is the language. So yeah, it's so good. And I'm sure if you would ask students to take their feedback, they must have learned something good, something new today. And now students are actually looking forward to work with Baloch news channels. عمیر خان ءَ، ما گرینوچ یونیورسٹی ہم پڑھا، مرچی ما اتکوں ادا شوئے نیوز چینل ءَ وش نیوز، گڑا ادا مار باز نالج ملتا، باز پروفیشنلزم دیستا کہ بلوچستان ءِ چینل استیں، دومی ہمے چینل بلوچستان ءِ مسئلہ مسائل ءَ اجاگر کنے، ہمے یک جوائیں حل وریں، ما سپورٹ کنوں ایشے۔ میرا نام ایمان رحمان ہے اور میں گرینوچ یونیورسٹی سے تعلق رکھتی ہوں اور آج ہم لوگ وش نیوز آئے ہیں اور بہت اچھا ایکسپیرینس رہا ہے، بہت کچھ سیکھنے کو ملا ہے، بہت کچھ ہم نے بلوچ لوگوں کے بارے میں ہمیں انہی کی طرف سے پتہ چلا ہے اور بہت ہاسپٹیبل ایکسپیرینس تھا، سب نے بہت اچھے سے کیا ہے اور بہت مزہ آیا۔ تر و تاب ءِ گڈسرا ٹیچر و نودربراں وش نیوز ءِ بلوچستان ءِ خدمات ساڑینتگاں۔ وش نیوز، کراچی۔